كرم الرجال باليسار. هذه بدايتها، هذه بدايتها كرم باليسار. نعم باليسار. تعرف هذا الحين معروف هذا دائما في جريدة المدينة كل يوم يطلع. والله على طول فلوس موت. العب الرجال. يا حبيبي والله لا انت اعطي محمد صب صب جارك صب صب للرجال. تصور فيديو الحين؟ هذا فطور تسميه؟ امسك. لا لا قهوة اكيد. يعني بس صورني يا اخي، انا بطلع بالكاميرا يا اخي، بطلع معكم بالكاميرا، مو بس انتم تصورون، والله ما داعي. بسم الله عليك شريف انت مشى. ياسر المشرف التنفيذي للرحلة، بسام المشرف الاجتماعي النفساني، المسؤول الترفيهي أنا. المسؤول الترفيهي، وأرجادي المسؤول عن القطة في الرحلة. بالصور لكل أهل جدة، لكل الشباب اللي نعرفهم. المنطقة ذيك، المنطقة ذيك جلسوا فيها الأتراك. الأتراك هنا جو وغزوا هالمنطقة، كانوا يصيفون في المنطقة دائما، وسمت باشوت نسبة للبشوات. كانوا دائما يجون هنا يتكون، كان صيفهم في باشوت البشوات. عندك اعتراض؟ لا. إيه. مليح. أحسن مكان، أحسن مكان عندكم.